سلام عرض ائله‌یم عزیز دوستلارا. اکرلی یئرین ایچینده دازینگه ووید هانتر ایله بیر دنه قبر شناسایی ائله‌میشم. بیزیم قبریمیز بو قسمتده‌دیر. داشلاری کی گؤره‌سیز اورا قورولوبدور. بونلار قبر داشیدیر. ایندی یئنه ده دازینگه ووید هانتر ایله مجدداً بونو ردیاب‌زنی ائله‌یه‌جه‌یم. تا گؤره‌جه‌ییک کی، دازینگ نه حرکاتلاری بونون اوستونده اجرا ائله‌ییر. اگر دقت ائله‌سز، گؤره‌جکسینیز کی، بورا اطراف محیطه نسبت برجسته‌دیر. علتی ده اودور کی، یئری شوخون ووراندا، چون اورادا قبرین سنگچینی وار ایدی، کؤتان وورا بیلمه‌ییبلر و بورا به حالت تپوله قالیبدی. باخسوز، گؤره‌جکسینیز کی، داشلار کاملاً بیر-بیرینه یاپیشیلیبلار. داشلار دا محکم داشدیر. ادامه‌سی و ریشه‌سی یئرین آلتیندادیر. آنتنلر دؤندو قبره ساری. ایندی گئده‌یم قاباغا. الان ردیابی ائله‌یک. تا بیز اوچون هدف تاپا. دوز بورادا قفل ائله‌یک. آچی، قیچی ائله‌یک. یئنه ده آچی، قیچی ائله‌یک. هئی آچیب، قیچی ائله‌یک کی، بیز اوچون ردیف سنگچینلرین اولدوغونو گؤرسدک. ردیاب بورادا قفل ائله‌دی. و قاباغا گئتدیکجه آنتنلر دالا دؤنور. یعنی، اینکی بو قسمتده قبرین ساختاریندان خارج اولوروق. ایندی بیر دنه ده بو قسمتدن ووروم. تا کامل متوجه اولاسینیز. اگر آرام قدم گؤتورسم، تمام جزئیاتی چیخاردا بیلیریک. سنگچینلرین آراسینداکی بوشلوقلار واردی. اونلار باعث اولور کی، دازینگ بو حرکتی اجرا ائله‌یه. ایندی بیر دنه ده بو بیریسی زاویه‌دن وورویام. تا گؤرن کی، قبرین ساختاری نه جوردور. او بیریسی دیواره ده بو قسمتدن باشلانیر. بو قسمتده بیر مقدار فضانی آچیر کی، تقریباً یئکه بوشلوغون اولدوغونو بیز اوچون گؤرسدیر. هئی قیچی ائله‌ییب باغلاییر کی، سنگچینلرین اولدوغونو بیز اوچون گؤرسدیر. بو قسمتده آنتنلر دؤندو. پس بورا بیزیم بیر قبریمیزدیر. محیطیمیز کاملاً اکرلی یئردیر. اگر قبری ده اولسا، مطمئناً ساختاری کاملاً گیزلین اولاجاق. یعنی بو قبریدن سونرا یئنه ده امکانی واردیر کی، اطرافدا قبر اولا. ایندی آچیلان قبرین بیر نمونه‌سینی سیز اوچون گؤرسده‌جه‌یم. تا بیله‌سیز کی، بورا واقعاً قبریدیر. و توتدوغوم یئر 100% نقطه‌ی قبر اولاجاق. اگر موقعیتی اولسا، آینده‌ده یئنه بو قبری ده سیز اوچون آچاجاغام. تا بیله‌سیز کی، اگر ردیابی اصولی وورسوز، مطمئناً سیز اوچون ایش تحویل وئرر. نمونه قبری کی آچیلیبدی. دقت ائله‌یز. تراش داشلار کی بورادا واردی، کاملاً مشخص ائله‌ییر کی، بورا قبر ایدی. بو قبر نئچه ایللر بوندان قاباق قازیلیبدی. تپوله. و بوندان قشنگی ده قاباغیمداکی تپوله‌دیر کی، مطمئناً. یئنه ده بوندا قشنگ ایش واردی. دوربینی چوخ اوزلوک توتمایام، تا محیط لووا گئتمه‌یه. بیزیم بیر دنه ده گؤزل و ارزشلی ایش بو تپه‌نین ایچینده واریمیزدیر. بورانی دا تول کشیبدی، یا اینکی بیری دستکاری ائله‌ییبدی. در کل، بو تپه ارزشلی تپه‌دیر. وقتی کی، بیر دنه قبری قبرستان ایچینده بو جور اوجا تپوله، یعنی دست‌ساز تپوله مشاهده ائده‌سیز، یعنی اینکی او تپوله‌نین ایچینده بیر دنه ارزشمند قبریز اولاجاق. باخوز، نه گؤزللیگه تپوله‌دیر. توتدوغوموز ایش ده او قسمتده‌دیر کی، تقریباً قابل شناسایی‌دیر. امکانی چوخدور کی، اورادا دا یئنه ده قبریمیز اولا. یئنه ده گلن ویدئودا گؤروشریک. یا حق.